ها استاد ڳجهارت اچي ٿي، هٿ به ٻڌائون، پير به ٻڌائون ۽ ٺوڙهو ٺڳائي وات ۾ وڌائون، هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. هه، هي وري ڪهڙي ڳجهارت آ؟ هٿ به ٻڌائون، پير به ٻڌائون ۽ ٺوڙهو ٺڳائي وات ۾ وڌائون. ڇورا هي ڳجهارت آ، مشڪري پيو ڪرين هه؟ نه نه استاد غلط نه سمجهه، ڳجهارت آ، ڳجهارت ۽ ٺوڙهو ٺڳائي توکي به وڌائون. هه، مون کي به وڌائون؟ ها ها توکي به وڌائون. ابي هي ٺوڙهو ٺڳائي وات ۾ وڌائون، ٺوڙهو ٺڳائي وات ۾ وڌائون. اڙي بس بس، اهو قلفي اٿئي بابا، قلفي آ. اڃا بچي پٽ. پوء نپل اٿئي، نپل بابا، نپل. اڃا بچي پٽ. پوء چوپڙي اٿئي، بس چوپڙي آ، چوپڙي آ. اڃا بچي پٽ. الله اڃا بچي، اڃا بچي. عجيب ڳجهارت آ، ٻيو هٿ به ٻڌئون، پير به ٻڌئون ۽ ٺوڙهو ٺڳائي وات ۾ وڌئون. سمجهه ۾ اهو ٺوڙهو ڪونه پيو اچي اسان کي يار، ٺوڙهو. اڙي بس بس، اهو ڦنٽو اٿئي بابا، ڦنٽو آ. اڃا بچي پٽ. پوء چپس اٿئي، چپس. اڃا بچي پٽ. پوء بسڪوٽ اٿئي، بسڪوٽ آ. اڃا بچي پٽ. ها يار، اڃا بچي، اڃا بچي. اهو ٺوڙهو آهي ڇا ٺوڙهو؟ بس ڀڄي ري، خبر پئي آهي ڇا هي؟ ٺيڪ هن مڙس ۽ ڀلو ڳجهار ته ڀڃي ٿو ڏئين. او چريا هٿ به ٻڌئون، پير به ٻڌئون، ٺوڙهو ٺڳائي وات ۾ وڌئون، اهو ٿي ببو، ببو ماء جو ببو. اڙي ببو! اڙي اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس، پر منهنجو متان ائين به نه هجي.